إذا تسودرت كيلتور إيفي ضوطون أمزوارو أردي تشغال نغروان في لي زانين تيكي 5 تسهيلت أردي تشغال سواتس نسنتلون أما ذاين تيرا أدريس أونجل محسوب أين كدي شدن أريدريس أمازيغ أين ريس نرنين فيه منا دونك هذا تنا مثنومي يدس دون سؤال يلتكلت سوا كارون دين غازول انسوفيسون وكذا غدي توالين ديال ثما هي ذاكي أدد نغال ارتيرا ارودليس ار محسوب ارو سقيف ار يونو سقيف يتوسنن الطاس ديال الجزائر زمرات دنيني دا سقيف نودليس ويسين اغناو. C'est un deuxième salon national du livre en Algérie. تزريت l'édition تيستا يراقي أجاد إديلاند المنداد أجاد إدي سلالم تيستين سقيفاقي نودليس لن يدنا دفدو ستراوين باغ غالونتري خاطر ثم توت تساعة دايلة عنايا فنشتكي لان تسنى تراوين ما سورفني السنة كير كازن اسماعيل بوخرب اسلوي خوان تنوجي مع اقد ماس افتيس اتيلي دعني اسيا ياسين تاكي تسلوي انتي دوكلا ادريس تودرت ان ليفر اون في داكي دي جون مسا وسمار نتا تمياروت نتا ايديتيلين ديال المنداد ديك السراجن إديتيلين دو سقيفاكي نودريس دي ويجيماع اون فات لي موديراتريس تورا داني ودريس يوم تسمى فيلم طاون نيايا derrière les larmes de ma grand-mère tout à l'heure نغادر ديني شتافو ديالي ساكيني خاطر اتصي فيلم طاون نياياس محسوب يالتا تقويليت يالتا يايات الا واش يفرن فيلم طاون دونك استني غزول يتلاوين الكون متيك سادين هنايا مسا ياسين مسا وسمر زول فلا كنت الزول مسا وسمر زول فلام الزول تنمرت يكونوا غادي يعرضن اللي تتويل تاقيت كما غد تكوني تسكنا نهضر في تمليلي تاقين وذليس ولا شحال يقرز شميني ديال الجزائر تمنى مسا ياسين دي جون تملالمت بصح وكيد تاقيد على التكنولوجي وكذا لان داين اريس دوك نوكا مازال يوندي ويجي مع يوندي كيباك ملالنت ديكيوت نتسيل تاكاكي داين كارزنا تصطس مسا ياسين يشمين يام تشيريا دقسيو في اللون ما تهضر تصور ما تخلص الدور سمح لي ودر على كل استقبالي توعرف لي شطوح سي ان اكزرسيس فوالا سي اكزرسيس اقلا نقصنا نخدم كل شيء باش هذا غير نوراونا غادي تموت فوالا اين كون نخدمه كل مجهودنا تلميذي اما سياسين مس اسماعيل بوخرب بن صار داس الويت خوانت نويجي مع سيني غزول الزول محمد الزول ولدي عبد السوالين وقتاكي امش تلامو كوك نيغوار امش ثلاث مورت امش نقرز كاين هكا ام ثمورت تكور تري الا دغنا ربح فتيس سيني غزول يربح الزلف الإمام محمد الزلف لو نقول لك وين غادي تسمح سير لا تيليفزيون ديال تيكي 5 لا تيليفزيون تاعنا كاكي سور انترنت دونك جي لوكازيون توالي سور يوتيوب تافات داكي توالي في وين كي يستراتين كل داخل تيكي 5 تيكي وين كي بورت فيغ ارزات كي بورت فيغ لافونير دونك تعطيكم الصحه وين تخدم مركز هنا او نيفو لا تيليفزيون ديال تيكي 5 الميرتي امس افتيس داكيت لي يتموت قليل تموت دونك فوالا دونك قليل تموت يسالين نكونوا الى نتموت ممكن نسبك داير احمال حال السنه الى يقرب يكون البحر ادنو غير ما تبغى
الو سقيفاكي نودريس لو صالون دو ليفر اقلا دي تزريك تي ستة وقبل ما نسلاي افو سقيفاكي في تزريك تي ستة يسفك ادناوي كان كستو زليون ووال فمش يديلو وسقيفاكي تيك التمزوارو تنودلس مثل في فوهلان لينوغراسيون نتم كارديت لا بيبليوتيك يبين اسمنا لا موحيا امش يدختار مش ما كاين موحيا امس بوخاروب امشي دلو تيكتي يوسقفاكي نودريس نغ لو صالون دو ليفر اقدر دي تزريك دي ستة كان كا شيتو مزرويه في تيكتي وانا كيكارزن اوكي دونك تكتب زوات هكاد ربح في السكود من كواليس ديكزير صالون دو ليفر كوم ارزيغ دينا ولا بطاريه شمال المساله ديك كذا ربح حنا نزمنا خما كي وجه معنا افيك بليزير دونك تكتي سين دراح ومن بعد من فتح ثم شربيت كسكواس 2013 نفتحت افيك لو بروميير اديسيون صالون دو ليفر دونك اذا نشتاقي يسير مصا برا ديكوفري دني سلام يحب سلام تنمير تنون ربحك سيد من هذا تبغى دار نوض الشيطة فين دينا اسماعيل فوالا دونك كوني صدي فيزيك الخدمه كذا والله كراي شرات ذيك لي وين ذوك اللي نقارس لا كابين مصون كثير دي زامي دي باسان ميديتيرانيا لقيت يزير اسيا دونك اسيا ياسين كراي يوث ذوك سمايس ان ليفر اون في ديال غادينا ديجون دونك الخدمه كاكي دونك نسوي التكتافين دونك et les bibliothèques au niveau de Tixirt au départ. D'ici le Mégarik d'Iwan, il est de Barcelone, donc le Mégaris la place de Céleste. Il est caché au Khadem, les Saoudiens, voilà, nous avons salé les obsessions, fait du Kléwénagan, Khadem Tiktavin, Udlis, etc. Il y a d'ailleurs Khadem la journée internationale du livre. Donc la journée internationale du livre, c'était le 23 avril de chaque donc elle est consacrée par l'UNESCO depuis 1995. Donc, donc on a monté un projet avec les deux associations. La fiche technique, effectivement. Bon, ça a une ouest parce que les moyens, ça a les moyens pour faire grand. Donc, d'ici là, donc, moi, نكمل محسب نسوي التكتافين بون اسيا فون بارلي مي نكمل سيني شد اسمها البخاري بلو مير دو تيكزيرت ا فيليسيتي دونك ناسيون ترونسبوز الشوارعي ا بوجيما يعني روحوا ثربي اون فا ديسكوتي اكسيتيرا دونك نبوي لا فيش تكنيك توجور لينا نخدم اون اتونتي فوا سا دوني دو تري بون زيكو D'ici après chaque année, c'est nommé, chaque année, la sixième édition. Donc, c'est bien. Donc, il y a de très bons échos, de très bons retours positifs sur le salon de livre de Boujima. Voilà. Je connais, il va peut-être هذا النوع تسميتي لكن اسقف ندرس نوجه ماشي دا سقف نونيك ماشي الدوله لا سقف غرفانه ستادير يروج ديالهم يقيم دا غرفانه exactement on a préféré garder notre autonomie que محسوب هذاك من ويا ديالنا شو ils vont nous imposer عشان كسواقي رواقي كسواقي هكذا دونك on a préféré garder notre autonomie donc نبقى كاين لوطونومي اللي كسميتني مسار ميدا ساكي يقلا لوطونومي donc on est indépendant de tout ce qui est rouage de bureaucratique دوله etc. donc on a préféré être autonome donc نبقى كاينه donc لان ويلي غيتعاون لان الصحه ويلي غيتعاون اما ذي نيفو جيما مع ذاكي تيزير ثم بون يا دي زاد غيتعاون لان الصحه
Donc, on a préféré garder notre autonomie et jusqu'à présent, là, pour le moment, là, bien. دونك ما تسمع ديال اللين كوا. En effet, bon, c'est un salon du livre solidaire, populaire, du petit citoyen. C'est un espace de liberté. La liberté, donc, نكون هي الفكره 8 زمير ادنا وكاكي شويه تغنيت شويه ليسباس لا ليبرتي ديكسبرسيون نساوي فيه وني ما توكس مسلايا دنيا يتصرح الوجمه نتكسم مسلاي نتكسم المسلاي ودي تساروني ميوران قران نكد يدير زنغورنا يتعجب الحال قارن دي سادين نون سام دي سباسي ميغا ذاكي قارن نكوني نسعى في مدينة مقرانين نسعى سبيس دي زيسباس كاكي باتي مقارن مليح الحيوض نسعى مي الفايد ولاش نكون ويت سعى un petit espace mais c'était un havre de paix un havre de la pensée libre نسافي من ذاكي نسديباتي كنا يعجب نسمي لك هذا قارن اي نسخميما ولاش الداري ولاش تفرع دونك دانشتاكي اكيد دينا ربح نكوني نفان غاردي لوطونومينا خاصة كان تشطح لي موان ينسى اما الغشاء تعاونا ذم تعاونا نسقسد هنا كاكي تعاونا واخلص كالكنويتي لوتيل واخلص روبا كاكي نلقاونا واخلص لي زافيش نسدوي جوست ايمي كاكي نخدم اكن النوا اين الى قنا نخدم C'est vrai que je vous êtes modeste, mais il a قاتي دنيني مراد نكس اسقف ندريس سيلا يكتواسن اوغر دي تمورث اسقف ندريس نوجمع ذوي السن داغناو سي لو دوزيام اون الجيري دونك ماشي دي مشطوح نكونوي إذا نشتغل تقارنك وذ إمولان تزري نكون ديال الكران زيد تسمعنا قارنا يغرف الثمار السيلا بيان سور مي يشان يغرف لو صالون وجيما فهمتي دي سي سونت بلوز الاز دي وجيما كو الجزائر نشتاقي سي فري لا انت شحال تمدينيني لا شحال لي بيبليوتيك يغرقان ميم ذا كيغورنا الا تشابيلي لا ويتيزوزو تاخذ دي بيبليوتيك نشتي ثانت غرقان توش خدمت بور دير بلي ماشي اللي حياضك خدمان درا هذيك خدمان ما يلي والو ان جروب هكاكي لي فولونتي حملنا ينخدم حملنا دريس حملنا يدرس ساكن الدنيا خاطر قالنا يدرس لينا ديك قيمن ما يلي راح كلش دونك لا فولونتي كسا واضح ماشي دركزنك خدمان تسلاونيك خدمان ماشي اللي حياضك خدمان ماشي المليار إميلا ولا تلاوين الدنوغالا تلاوين الدنوغالا مسا أسيا ياسين أنت تسرويت أنت دوك لا أدريس تدرس أن ليفر إن في داكي دي جون مسا ياسين يميني ستيرميتين من ليكسبيريونسين دي ديجون تبود الشطوح عند ديجون ارتمورتي تيكتيونينم أن تفقد الشطاس محسوب تسلادو الساغن دي غولاسيون فين أنا أدريس تاغوري أكد تموت ما تزمر ديني الشيط فسعني نم دي غولاسيون لك تموت اسميدو سيغ فرنسا وسيغ بلا ما فغير اسميدو بضغار داكي مدنا نيد اش تبغي نخدم باش كتمورتي ما الدوغال لهنا في مورتي دون لي زاني 90 ني غاس نخصم في لي بيبليوتيك الا قل غاشا ضغرون دونك كان نسالي لاسوسياسيون سينا ني غاس نخدم اكد ربح دونك لا كي بي ام امشي نخدم باش كنتليه شاك اني ان دو كولي تكتبين اري روحن لي بيبليوتيك فوالا لي اسباس كي سون بري ا لي اكويير فوالا اكيد بزاف من شغل يمكنني اذا كي خلال عبادك خدمنا كيفنا يتعاونون ساعه 15 ناقص 17 تلاوين اذا الكازن يخدم
3 أيام ديال السمانه يدي تجمعا باش كتوجد كتابيناكي باش كتداوين باش كنتقابلن باش نخدم لي انا باش كنورغانيزي لي كولي اللي رحنا في مصر حسب نشجع 40,000 كتابين en 20 ans d'exercice. ثمغرين ما كميني لان دي فرنسا طون ريغارد ici التزريجين لي زيديسيون كيادن دي وجماع alors des choses مرات دي نضاف توتسا l'organisation محسوب التزريجين كيادن زعما راك دينا بلي سي ابسولومون مانيفيك اين يضرون لي تقرب لو سالون دو ليفر اون بيان تسمح لي على كل حال الهضره يخص نص قبايلي c'est une organisation formidable. Maratouadir, les éditeurs de grande qualité, formidables, qui viennent, qui nous font confiance. Les auteurs, des écrivains d'envergure internationale, mais des gens de qualité. On a des talents formidables. Et c'est absolument incroyable. À chaque fois, il y a des thèmes, il y a une imagination débordante, il y a des talents. Et moi, je suis à chaque fois complètement admirative de la mobilisation qui se fait pour que le salon réussisse. Et il réussit à chaque fois. Et c'est ce qui fait d'ailleurs son succès. Le SILA est politique. Le SILA, il rassemble des pays. On ne sait pas très bien la place qu'ils ont quand on voit 500 exposants des Émirats ou des choses comme ça. Voilà, on s'interroge. Le savoir est multiple et universel. Et donc, en tout cas, au Salon de Boudjima, on essaye d'offrir plutôt ça, cette liberté d'expression, cette diversité. Je crois que c'est ça qui fait aussi son succès. تنمرتي ما زياسين الدوار على مسا النظام كيما ساو سمار انت تميالوت لينا انت تدي تيرين ديال المداد ليكسراكين دي تيرين دي ويجيما نا موديراتريس تردي ندريس الفيلم طاون نيايا derrière les larmes de ma grand-mère tout à l'heure il va nous dire un petit mot mais مسا وسمار توالد من ديف سمع البخار بدي تزوارت الانترودكسيون إنك أنا قال الجزائر ثمانية داكي دي ويجيما إنك تمكاردوين لي بيبليوتيك غلقنت بارتو إلى عمر نسلا السقف ودريس دي وهران نغدي قسمطينا نغدي تلمسان نغدي سقيف نغدي ثمنان النظام أبا السقيف نسيلا أكد واكين ويجيما زمرا دي نغسي نساش خاص يوثغورا دي ثغورين دي كتابين تمورت الجزائر comment se fait-il ولاش autant de salons عطاس نسقفن دي تمدينين تي مقرانين ديال الجزائر فغي غادي نيغ ما كيتقرا مسكين اسقيف نغزا مشطوح اسقيف نغز الصح ذا مشطوح تكتي وين النضيق مقرن نسعى دي زيدي كنت نسافرين ديال النظام فوالا فيجي إلى النقار وكاين الجزائر ما دروحن فرحن ما دافن امكان اماكي غير زمرن الدين وكيبان مي محسوبتو ترينو ما كيستيون ماريجينا تصني سقيفن beaucoup de salons de livres ديال لا كابيلي ادنو شتو حكا جلس معايا لك المسافه كيس مريدين نخلي سقف الندريسن دونك اديريني ميورا لي زوتور ايمغريين لي ليكتور محسوب نزمر نخدم الزرب يشرن توسناجين محسوب كالزيديولوجي le fait qu'il y a des salons de livres ça évite certaines idéologies ونمعنا راه دي تمورتنا هذا صح مي عندي دي تمكرض نيجي كودي ثوذرين التفض لاف نيلاف ما يبغى غادرو حد ياوي تكدافت وريتسنا لا راه تكدافت النيا ازد فينا فيشي اسينا نيمرو ياكي فكيتي تصور حال باش كتغرا الا قد تسفوحض الا قد تضرب ثوريقين الا قد تولد تكدافت الا قد تولد لا كاتريام دو كوفرتور باش كتروح ضدها
ils ne mettent pas le contact de la personne avec le livre. C'est ça le problème. Et puis, il y a des films ou des activités. J'ai proposé la citoyenneté active, que ça devienne un jeu interactif. Alors, on va الناس انسى الواحد كمقرات اسنارو وكساون داش تزمرض شتش ايام ذان الدويض يتمتيا دونك كل وين الزماله ديالو وين نادي روحن اما دي قردان اما دي العيبات مقرانين زمرو لا دارون دونك دي تمكر ضيف ماشي كنتكذبي كان الا قد يلي مشى يدير دي اكتيفيتي انتراكتيف نخدم par exemple des journées مولود فرعون des journées مولود مامري etc. c'est-à-dire كل ما يلي اسنتفكتو نيت تفوق الحاجه الى تسوفر مثلا مالي لانيفرسير دو مولود مامري نير دو فرعون سوفر لو كذا بين اللي غتخدم et proposer justement aux étudiants de faire des affiches, des fiches de lecture qu'on va afficher à l'intérieur de la bibliothèque. Ça permet aux gens, mais tu me feras donc il faut comme ça des activités interactives pour reculer un petit peu les traditions. Des expositions de peinture, des expositions de tout genre. Moi, je pense que l'initiative qu'on a prise cette année en plaçant un panneau où chacun par exemple, d'ailleurs, j'ai demandé à monsieur le maire, par exemple, je lui ai dit, que faites-vous pour être un citoyen actif? Lui, il a carrément, de prime abord, il a pris un petit papier et il a écrit, j'organise le salon du livre. Moi, j'ai mis, je maintiens les places publiques propres. Le village يعني ما فهماكم زعما دينا c'est une boîte à idées quoi. Une boîte à idées, voilà. Mais en même temps, les gens participent. C'est-à-dire, parce que la citoyenneté active d'ajout. Être citoyen, c'est facile. Être citoyen, c'est avoir des droits et des devoirs. Donc, voilà, en fait, c'est des choses de faire. Kennedy, ne demandez pas ce que le pays peut faire pour vous, mais demandez ce que vous pouvez faire pour le pays. Et bien, la citoyenneté active, c'est ce qu'on demande aux gens de faire. Donc, les bibliothèques doivent servir aussi à faire ce genre d'activité. C'est quoi être citoyen? Il faut qu'il y ait des activités à l'intérieur il faut qu'il y ait des ateliers d'écriture, des ateliers de lecture. Donc, il y a quoi acheter des bibliothèques. Les cours, ils révisent et ils s'en vont. Alors que nous, on peut faire de la lecture à voix haute, on peut faire plein de choses. Ce sont ces activités qui manquent justement dans les bibliothèques. تكزيد شي فرن فيرم طون نيايم شي فرن فيرم طون نيايم شي فرن فيرم طون نيايم au départ d'abord إذليساقيا إيلول بالميقلول أسم زوارو la première édition du Salon du Livre de Boudjima. D'ailleurs, une partie, il y a un chapitre qui est consacré et le Salon du Livre de Boudjima. Voilà. Alors, vrai surtout des nerfs, le salon du Boudjima, il y a un élément de l'organisateur, mais ça rajoute une vie. Vous avez un match fait, mais اسمي نخدم تزريف تمزواروث 3 أيام يدير لي اوكفور sans discontinuer. Je راه فيه ما في حضارات mais الفور والغسالة. D'accord. Donc الناس وليت لي راه الغاشيه. Eh ben non, il y avait un monde fou. Et même un des éléments de l'organisation اللي تراجعوا إنفجيا وقد يعوض يبدا يكون يتمكول دينا يزعفي مو دي بوارا كي قال جواه 9
mais voilà يوني بضاد mais ارجازني لا مرت ولا دي دوني فيو et pourtant كاينين des émissions des rencontres littéraires j'en ai vraiment couru وكاين مرت صغيره تبع في ديك السموغليه تبع في يكشم لا بيبليوتيك يسرق ليس ولي حراره il a salué tout le monde يروح يقيم من دي كرسي يشوف غبتي كذابين après Niras c'est bien c'est un écrivain au bout d'un moment les éléments de l'organisation ولانت يبغض لان سي بان سنيني ما زمر غادي في كازارك il était pas prévu dans le programme كم ديتني في ناس سارقه في يخدم والله هذا دالي غادي تقول غادي نشوفوا الجزائر مشيو في السنغال ولي كما دوزيام رون شوفي مسيو بوخروب يقرا ملي حنا تهضر انت تهضر بصيكي يبدا لا يهضر دونك لون بريزونتي يبدا لا يدي يهضر كذا يعني ناس فيدراسيون دو فرانس دو اف ال ال ناس كيني ديك الشمال خاطر كيني سيزيك ما والي غير الحاجه في الكيره بعد لا تلفزيون غتسنسر ما تكذبش تقرا j'ai mis du temps à lire les livres de Ferraoul خاطر اللي غاسه دافع الكيره الجزائر donc tout ce qui est guerre d'Algérie je le rejetais en bloc امشي هاد فرنسي sans impolitesse c'est la saline ou Ferrara قمر مي تهنا غارة استحسيصة دقيقة وفي غمانية quand même bon Makini qui s'est glissé en moi et je l'écoutais attentivement mais يهضر في الكيرة الجزائر يهضر avec des mots apaisants donc قمر الاستحسيصة et puis il dit la phrase qui a fait tilt dans ma tête la guerre d'Algérie n'appartient pas aux historiens elle appartient à tout le monde a le droit d'écrire son histoire لكن كان يسلي ولا guerre كل شيء s'est déroulé comme un film le soir même j'ai écrit les premières pages de ce livre voilà un petit dilo تنمرتم وقبل دوغا اسماعيل بوخارو بقدا دي توالين السيال تما او نتفكر اهيل على ديرين اسنا 20 دوسن 21 دي هندي تمكرضتنا ظلام وحيا دي وجيما ادنفتو اسنا 20 ديماغور سنة 10 المدى 11 السلمة ميمون لا بيوفر نغ إقرنير نغ لو بولب هذا سنسميه هكا سي 11 المدى 12 علي موزاوي dans le ciel des oiseaux et des étoiles واقيلا ils vont improviser à la حسب ما سمعي peut-être une conférence هكذا لي موزاوي alors tout à l'heure سن 21 سي 10 المدى 11 ويقرأ un livre un auteur أدريس أكدوميارو سير 10 الحدث لا بوراي حنان نسات alter ego le double de moi quelque chose comme ça سير 11 ما 12 السراي أفين أنا ثلاث لكتبت لا لايسيتي لا فraternité صغور طريق جرود السنة 22 ديماكو سير 10 مدى 11 احمد بنزيري خواقيلا لي دوب قاعد يتواكل خن سي 11 ما 12 اوسمر فاروجا نسات الفيلم تاون النيايا derrière les larmes de ma grand-mère. Voilà un peu ما تبغى أهيل على ديرين أقدر أدير زون أرتغونت المجمع أتودي ما تصي سرقين تصي ميورا تصي دريسن ماشي دايقي كان مي سي ان فيفر انصومبل أتبدل متيكتي وين أتمجيل ماميارو سي بلوز انتيم مالا تمجيلم أتمسلايم وندي خدمين ديكاس ناتيو مدريس نونغارينس سي فريمون مانيفيك متولد دوغلا عمس بوخارو تزريك تاكيتي 6 ودلاله en 2019 et en 2020 بدا شك افو بعوشكين لا كوفيد 19 دو موسور اغارفان دي تموت je me trompe Exact. 2019 en fait il y avait le mouvement citoyen المقاومة الحراك plus على تبدل les élections présidentielles le jour même le salon c'était parmi le 18. Donc, on a un peu de suite. C'est mieux en Europe. Nous avons les moyens. Ça fait même ça fait des rimes. On s'est mis à la part de Noël. Ça fait on a reporté. Malheureusement, l'année dernière, le Covid a eu ça. Donc, pour ça, on a raté à Mayen. Est-ce que c'est Noël avec des thématiques
الناس ديجا ناوي باش اديري ووال افايني انا لو موفمون سيتويان كي يا دي سوسيولوج كي فون فينير دهضرنا فانشتاكي يا دي زاكتور دو حراك دي زوم دو لاتر en même temps activistes دي حراك ادخل من طابلو روند فانشتاكي لا سي لا تيماتيك دو لا لايسيتي لا سيتويانتي خاطر يتسيليريون سيتويان ابارونتيير ما قلا ولاش لا لايسيتي ما قلا ولاش لوفرتور ديسبري ويزمر تسيلي سيتويان اديا وين جديد يثمتينيش دونك تو سا ديري دونك ديرين اشتري لي زيكريفان دي شالاكي سوسيولوج الى مبتول راح سونيفرسيتي دوران وهران ديالي امين زاوي ديالي مصطفى بن فضيل هذه اللي زهاري الابطار جو سيتي كاكي زعما سيتي هكا كذايلين كمال داوود نو ها اللي كمال داوود دوسي اللي كمال داوود انتر اوتر دونك انت ديوي في فرنسا في اكزاكت في فرنسا امس جارمان اكو نعمسن الموفمون سيتويان هذا هي en gros نشتكي في هذه النساء انت كلتاي يعني نزمر الدنيا هيد دانس فاغو اللي فريمون ريش ما سافتيس موغادا داغورش تختار محسوب السنتد نور لو تام سات سيتويانتي بارتيسيبيف ودايني لاند مالسن سي تو سكي داكtualité ايا دراو بدا دور ما اده كيما هي لاقيت سريك تاكيتي سته تختار ما هي لاقيت قماس يراون يوكن يعني الدو غادم السات سيتويانتي بارتيسيباتيف مش تختار ميميورا مش تختار يسرقنا ديالين راكونتينو ان بو يعني نمشي دير له كي شنو كون شتاقي كل صافي la mairie, donc, ça, c'est un comité d'organisation. Donc, il y a un comité d'organisation du salon. Donc, Hassan Metraf aussi, malheureusement, ne peut pas être là ce soir. Donc, c'est lui le directeur de la Compar, une grande personnalité animateur culturel. Donc, c'est lui qui est avec le comité d'organisation. Donc, Mqaddesh, donc, il y a une thématique quelconque, c'est une autre. Contacter l'écrivain, contacter l'édition, etc. Donc, on a fini par sortir un programme qui est très riche. Il est très riche. Le salon guide, donc le salon guide, la réussite de ce salon, parce qu'il est de proximité, il est convivial, il sert à roh. Un dernier, par exemple, le salon, sur le Sila, c'est bourré de livres religieux. كون بيض نتخم برشا دوالات خم برشا sincèrement c'est pas يعني بوجيما donc les gens qui fréquentent le بوجيما c'est comme une famille ils sont bien accueillis la population ce sont des gourdins oui c'est tout le monde qui vient au salon donc شو تدير شو Samara, tout le monde est là, tout le monde est réuni autour du livre. Amina qui dit Steven, Amina qui dit Aaron, Amina qui dit Ditin, Amina la bibliothèque qui fait la promotion. Donc tout le monde est réuni autour de ce qui gravite autour du livre. Vraiment, donc la rohni. عندنا لازم تروح على الصالون دو جير جراتيزو مي لي جون كي نسقسيوك لي امشي للصالون تيزيزو دي سي فروا سانسيرمون سي فروا تروحوا لنا دونك الي لا سكين طابله اللي قايمه الوقت سكين كاسكوت وخلاص مي لا il est constamment côtoyé avec la population واش دي قصه واش دي حمص سفره واش دي قرود واش تمارف. Donc, ce qui fait le charme de ce salon. Donc, c'est les gens, parce qu'ils trouvent cette proximité et cette convivialité. Donc, et la mairie, elle est là, donc elle met à la disposition du salon tous les moyens dont
l'association Livre une vie, Asia, elle est là, donc elle est à remercier. Donc, nous donne des livres, nous donne un peu d'argent, nous donne des soutiens, etc. Donc, elle est toujours présente. Ce qui fait que la réussite de ce salon, c'est tout ce monde-là qui gravite autour du salon qui fait sa réussite. Voilà. Il y a un comité qui est là. إلا قد تجرم تيغراي انفارس تاونيت إمي أقلق ستاودن تيكو 5 دي تسجيلت إدرس تودرت كيلتور إيفي أريال ثمادي تموت القبايل أريال تاغيوان تريال تدرت يوكل يال سكواس يال تدرت الدهقي يال تاغيوان تدهقي أسقف نودريس خاص مشطوح مئة تمغور سلاقل يوكلنا هذا مريجين خلا يسقفنا كاكي نودريس يزمر ودا تيكتيوين ودا لي مانيوال سكولير اكي يتمدون السدرة على كوداث هذا ديرين إدريس نستروميت هذا ديرين إدريس نميوران توصابروس ولد مامري ولد فرعون أديري إدريس الونيسيت ما قلت أديري إدريس المعطب دونس c'est-à-dire le manuel scolaire aujourd'hui qu'on impose à nos enfants il a des lignes beaucoup plus riches أما ستروميت أما استجريزيت ملا نخلا يسقفن دينا ديونا هذا في الدد دي لي مانيوال سكولير بلو تار Absolument. La richesse, c'est que justement, mais il est et les élèves, les lycéens, les collégiens, les enfants des écoles primaires, ils découvrent. هذه غير كي تكتف يبعد في السونة تيورام ما ديال ساردي نعرف الزار ادي طفله فوطويه سيدي قصريه يدي زرب بنادم من ساعه انسان يزمر الحال صافا يس الحاجه سيني كاين هذو على هذا ميارو تسوالى ثقري كذا كيورنا شحال الجن يدي سفام تكتابين اهاف نتسكيش طاح كوانشتاكي ايمي العباد يسانتيراسو لي سيني فينالمون يمكن يزمر هذا يعرف خاطي دونك نروح على السقف ودريس بيان سور إلو جاريد نتوقنا عن تخد دينيون غير لي صالون غيسقفن دوميارو بيان سور اكو ليكول خاطر نسود دارش لاكل تكوار خدم قارن شويه لا بويزي لا فندك شويه التياتر 10-15 minutes, mais c'est toujours ça parce que tout est lié à le cinéma, le théâtre, la chanson de Wayne. Donc le salon يتسود الفغي الى عباد سورتي مزيانا يوكل هذا الجبادن كتاب ثرثيره هذا رميوره هذا حملن نشتاقي هذا نورتي كما اسماعيل ادغال المسا ياسين كد مسا اسمار دي سنتي كنت خاطر اوداكي لا سيتويانتي بارتيسيباتيف نغاتسكي دوين يجارزني تمتي نغيث مناط النو ذاين يجارزنا تاساتاس مالا نوالي اي دي تهكي اي نو كد نتهكي دي تموت القبائل ما تيدو كوميتي ديال سانين اما دي كوميتي دو فيلاج اما الوسيعات محسوب تو سو بارتاج سو فيفر انصامبل نزمراد نادر le village le plus propre le festival Raconta c'est aussi un vivre ensemble, un partage de culture. Est-ce que Anshtagiuk, Dainaris Narnin Figmina, justement cette citoyenneté participative, et qu'est-ce que vous en pensez? Des le village le plus propre, Anshtagiuk. Alors, qui c'est qui parle? Voilà, d'accord. بغي غادي نيغ يا اليون يزمر هذا يخدم الحاجه يسمتيها بغي غير تزوخخ بي نفكر بيا
qui a une grande terrasse, donc c'est vers à passe des mots. C'est une grande terrasse. Pendant 2 ans, on a dit à Odo Baouchegien, Resfarano Kulchred, كل تبديت كل يلتمديت السفرة كرتون تكذبين أثناء راضي لا تيراس أدسن يوك الجيران يوك رش يوك يمسطوحن أثخسرن تكذبين تدمن تنال نظغرا et on leur fait des jeux ترجازي وكذن كينيا كل تمديت أدروحن عامين يجلس نخدم هكا دونك وغنتنو بيتكذبين يبوس كيف تقشيش أبقي لا نهضر ني غاس je leur fais des petits dialogues c'est parce que تدرت bien gaucher lire وزديك ترى مليح وتقرا غير سميس دونك قراسن غاس الا كنبدل دونك خدم غاسني كدي بتي ديالوغ هي راسن سينيرون notre village est sale c'est vrai après il faut qu'on aille voir le maire etc après غاس بصح يبقى نروح للمير غاس نروح للمير اسنيني تدرت لنا ثومس الا قد نسير يبقى تغال تقشيش تندير non ou faire sur internet المير وكتقشيش تاقيه تروح للمير تنيسي لا كنبدل كي غاس تصرف ديك سي ديماشي ماردي تفضل المير تنيسي لا كنبدل après يسرسد المير نيس voilà quand un petit nous donne une leçon et ça a des internet donc vous voyez avec des petites activités on peut faire bouger les consciences et on peut changer les idées. Mais ne croyez pas que le salon du livre à Guinboudjima, il a réussi comme ça. Non. Monsieur Boukharo, il délègue. Par exemple, Monsieur Boukharo, qui est vraiment tout ce qu'il voit devant, il ne veut pas tout chapeauter. Non, il délègue. Donc, selon son domaine, et c'est ça qui fait la réussite de ce salon. Je laisse la parole à Asia. Et la زرع عمي ولكن يلتا دارت يلتا وانت دهقنا الصالون خاطر ملا نخلي سقفنا كاكي داينا ريسنارنين تسكلا داينا ريسنارنين ادريس داينا ريفكن داين افود وين يتسارون يوكنا ديالو خاطر مولا شي مغريين دي ليكتور ودا ميالو donc c'est aussi une participation de tout le monde. Il faut offrir des livres aussi. Très souvent, on offre de l'argent. Pourquoi ne pas offrir des livres? C'est inciter l'enfant à lire. Il y a un dîner مساعد نسنو الفوق une dictée يلا نبدو دي ثموس et وين يخدم moins de fautes أسن في كرازن comme أسن سوري Bernard Pivot هذا غيعاون c'est vraiment formidable أدو غير المسار ياسين il y a de belles choses qui se font là-bas. C'est vrai que c'est un peu rare, mais le village le plus propre, le festival Racontard, l'Ouziat, les comités de village, avec les moyens du bord, soit l'Alun, San, Thouadada Mish, Tounaraz Cholozta. Voilà, je trouve que c'est un début de quelque chose. Oui, c'est sûr que toutes ces actions, toutes ces initiatives sont vraiment très importantes. Elles font vivre les gens. Ils savent que c'est que par rapport à ce que disait M. Ismaël, la participation des enfants, c'est fondamental. سوالا والنغاس اسن نصحفظ امش ما بغينا عشنا كي نلاقي الحرس كيفاش ننسن اسمي نبدا لو بروميير سالون دو ليبر اللي تيزيرت en 2007 نخدم 6 وكورن قبل ديال السالون ني الورش الليسي ils étaient واحد une vingtaine ils étaient obligés d'apprendre et de lire des extraits c'était justement Mouloud Faraoun et à la fin chacun lui en cadeau un livre c'était vraiment du bonheur. Voilà. Et ce n'était pas la première expérience de ce type. C'est très, très important. C'est les faire participer
leur donner le temps de s'investir dans cette rencontre, dans ces rencontres autour du livre est fondamental. Ce que fait Farouja et son conjoint, c'est c'est merveilleux parce que كاين اسمي مشطوحه اللي حتى مشطوح الماضي تكتف ثغوري ديال الجن الثما كنا وين يفتح لنا في تبحير c'était toujours des jardins merveilleux pour moi les livres. Donc il a نفتح الون نفتح يمزوغن نفتح tous les sens pour nos enfants pour qu'ils comprennent que tout ça est important pour leur vie, pour leur épanouissement, pour leur liberté, pour leur avenir. Mais justement, Massa, المزيان محسوب ألا غنسنت يفتح ديال المزيان لا تيمزيان كم تفكر عام ديال دي سداويت ليون يباري تمناخ خاصو لما استعرفت غراني تموت ما ردسنا اللي قال سداويت نغري صورني مقران خاصك كنستعرفت غران سعني وتنتيجي une intelligence incroyable même avec le retard là-bas donc ما تبغض نفكرها تسويلات إلاقا dans les programmes Neurovision يوكلنا ذي المذن أمي مزيان النظام on leur impose un programme c'est ça qui est dramatique aujourd'hui pour les livres justement le décret la plus grande difficulté que nous avons c'est faire passer des livres scolaires la bibliothèque 10 000 ouvrages ce sont des ouvrages que nous avons envoyés elle est très très riche elle a une diversité très importante mais باش كنشجع تكتبي مثلا نسعى نكوني داكيا لوكال يوتشار تكتبي جديدين en sciences en maths tous les programmes que vous voulez physique tout ça mais Qadar c'est très très compliqué pour les faire passer parce que les règles sont très très compliquées et sont décourageants vraiment décourageants parce qu'on peut voilà on peut apporter ça mais je crois que est-ce qu'on est prêt aujourd'hui avec le contexte actuel pour réécrire les contenus scolaires et faire des choses qui soient ouvertes, universelles, etc. Ça me semble encore un peu compliqué aujourd'hui. تنمرتي أما سياسين أدغال أفتيسك إسماعيل الوهيل la programmation أهيل بسقفاقي هذا غديني موك يعني يلا سيهار chaque rendez-vous السرقة ديالين إوا قادر دي توالين سيال ثما وكنا نروحن سوا تاس إلا يون أدريس il m'a un peu interpellé c'est محمد متول خاطر نتا ديالي دوك السيهار رونديفو هاكي يولد تدريس يسمى سيتويانتي امبوسيبل صافي جوستومون وكاين واحد كيعرف اكثر فيس سيتويان امبوسيبل يهضر في لا سيتويانتي امبوسيبل اون الجيري دونك Monsieur Mtoulagui, c'est un grand sociologue. Il a fait de grandes contributions à la sociologie. Et il fait c'est pas possible les citoyens. C'est-à-dire فريدة جدا بوي وديو فارع اني ديو فارع امشي الجيريان اي فريدة سيتويان يعني شمش هاد المسألة لا سيتويانتي يسمور فينا دونك يسقط عاد سرقي هو ما داير فارع ناس نجات كشفا سيختار ما دونك جوستومون نعرف دي مسريه فاش تلاقي دي مسريه فمش اسكو اون كونداني نسريه لي سيتويان نو il y a des possibilités nord les citoyens un jour. Donc le débat il sera passionnant. Merci Vaskassine, le débat il est tellement riche. En même temps, il y a c'est des paradoxes qui peuvent être intéressants. On peut piquer quelqu'un. C'est un citoyen. Donc, il va être jaloux. Donc, ça peut le booster pour faire quelque chose de bien. Voilà, moi je trouve que c'est tellement intéressant que ça m'a vraiment interpellé le titre Citoyenneté impossible, Massaxi.
il a pas إذا يونا قرص إلا سلم رياضة مازال كي نوفي لينا لي طابلو كي ديكور كلاصالني نسلم فلاس يوتيك تبغى هذه زوجو إنا يدكوريد إنا كزار ربح هذيك pour changer les mentalités il faut choquer mais si tu choques pas les mentalités ne changent pas. Donc, le livre, peut-être c'est une interpellation, c'est pour se remettre en cause. Donc, il y a des débats, il y a une diversité d'idées. Peut-être اللي يولي مانيس ذا شو قلا ذا شو قلا قد جيفك ذا شو زمرت ديك ذا شو قلا قد جيفك est-ce qu'il est actif, est-ce qu'il est passif. Donc, c'est les questions-là, la citoyenneté active. Et كل يولد يفهم مانيس ذا شو قلا وين يعيش qu'est-ce qu'il est est-ce qu'il est utile, est-ce qu'il n'est pas utile, est-ce qu'il est actif, est-ce qu'il n'est pas actif, est-ce qu'il peut être utile. Donc c'est les questionnements autour de la thématique que les interventions donc ils vont tourner autour de ça avec un environnement de laïcité, de diversité, de liberté. ذواقي يعني يسوي يسلفك يفزرك في الساعة donc اليون اللي حسب là il est là pour donc كان في بنيكي بقى السياسي donc قالك le livre ouvre l'esprit donc le livre ouvre l'esprit le cœur donc même ولو انه اللين نال الدين ولكن الدسنوقي les visiteurs, les participants. Donc, tout est ouvert. Donc, respecter les mesures barrières, les mesures sanitaires, parce que il est partout. Donc, ainsi, il faut respecter les mesures sanitaires. Donc, on avait des espaces en plein air à l'intérieur. Donc, il y a Lionel Dias, il va porter Dias avec un masque. Et donc, tout le monde est tenu de porter, de respecter les mesures sanitaires. Mais les livres pour l'Algérie, donc l'Algérie, il y a des blocages partout. Asia, elle est là-bas, elle fait avec les bénévoles, donc mais pour les dédouaniers, au niveau des ports, la douane, c'est un parcours de combattants. La culture, l'inventaire, l'autorisation de réception du colis. Il y a l'organisme le ministère de l'Éducation nationale, l'Institut national de recherche en éducation. وكي ثروي ماضي الصوره وصلنا شينا مازال قد دوث كتابنا اللي تنغار برنتنا فرنسا غابريا l'autorisation ça il y a tout ils ne veulent pas que la diversité la liberté donc il faut cadrer il faut arabiser il faut islamiser il faut donc c'est l'idéologie donc حكمنا l'idéologie. Donc, on mène un combat contre ça, donc c'est شرحت في des échos des répondants مثاغوري ذا هو اللي كتحياهم واحد مالوي ما ثاغوري دونك شربوني قرن هذه يفتح الغيس هذه يفتح وليس هذه يولي اكل النظام هذه هو لافونير النظام اي سورتو اي لي جينيراسيون اللي يسدون اسن السوال ايوا كان ثاغوري تنمير اما ساكسيلو قبل الدوار عرفتي كلتني انه قادر ديتوالين هذا الدلسو الدعوده ايوا قادر ديوالين دونك السنه 20 ديما كو سي العشره لا المدري 11 سليمه ميمون لا بيوفر اقرنيض و لو بول بكنوني وسميتاس سي 11 12 علي موزاوي دون لو سيال des oiseaux et des étoiles
ils vont peut-être improviser quelque chose de plus هكذا الموزاوي أسنغ تنمرتيس أسن 21 سير 10 على 11 donc toujours un livre un auteur Adriss Amiarou سير 10 على 11 بوراي حنان alter ego نور le double de moi سير 11 على 12 السراي أفين أنا ثلاث لك تجمعت لا laïcité la fraternité الصغور طارق جرود أسن 22 ديما un livre un auteur Adriss Amiarou سير 10 على 11 احمد بازليخا لي دوب يتوكل لي دوب ensuite سير 11 على 12 اوسمر فاروجا فيرم طون نيايا derrière les larmes de ma grand-mère et تسمحي داك مسا اوسمر انت الي موديراتريس انت ديتيلين ديال المنداد كسراجن راه ديرين اسيا ياسين تيكلت نظن تسلويك انت دوكلا ان ليفر اون في ادريس تودر دي ديجون مسبوخ الروب دا سوي خوان تنوجيما اسنتل وسقيفه كبدريس ازريك دي ستا لا سيتويانتي بارتيسيباتيف امشي يعني دي شون زمر ادناوي يتمتي ينتيدير لو ميليو تاع مس ثملتنا فوالا دايني غازنا تاساتاس ودينا يتكلت نظن تنمرتنون قديد دانيزنا على الميتورا نبضد ارتقرا من بعد اهلا كذا ودمدور يوسقف نودريس الى دي تزريكتي نستي سته دي تخوانت نوجيما ازاد 56 دقائق الى دنقميدون هذا وني نختار مرتو في كراسيهار ازكا اديري شريف حماني اديري ملك خنان اديري مس ملبوسي الادنوي اول افدح ماني بلاد انا زورنا ميوضن يزمنا صداريس يبدي وكني زق اتناون تلنت تصنت حواشيني سوردين يمكن نظر في داوين دونك مدو كذا اديرين دي تيعاد ادن مسير دحماني بلاد المسافه لاجياسكا دونك في كراسيها لو رونديفو دومان ساري ميرن جاون تلويث جاون لهنا ارتفاث